अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज की इस वीडियो के अंदर हम दुआए क़ुनूत पढ़ना सीखेंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा इन्ना नस्तईनुका। अल्लाहुम्मा इन्ना नस्तईनुका ونستغفرك ونستغفرك ونؤمن بك ونؤمن بك ونتوكل عليك ونتوكل عليك. اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونثني عليك الخير ونشكرك ونشكرك ولا نكفرك ولا نكفرك ونخلع ونترك ونخلع ونترك من يفجرك من يفجرك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك. اللهم إياك نعبد اللهم إياك نعبد ولك نصلي ولك نصلي ونسجد وإليك نسعى ونسجد وإليك نسعى. اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد ونرجو ونحفد ونرجو رحمتك رحمتك ونخشى عذابك ونخشى عذابك. إن عذابك بالكفار ملحق إن عذابك بالكفار ملحق. اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك. اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك. إن عذابك بالكفار ملحق.